احسن لهم، بعد ما يحتاج يجون. استاذ سوي لك حل يا هالولد. وش هذا من الصبح؟ سوي لك حل يا هالولد، للمرة الألف ما يسوي واجباته في البيت. انا لله وانا اليه راجعون من هالولد. كم مرة فهمتك؟ كم مرة علمتك؟ كم مرة هزأتك وضربتك؟ ما انت راضي تفهم؟ ليش ما تحل الواجبات؟ لكن الشر مو عليك، الشر على امك لما تقعد وياك وتراجع وياك. اخده وده بنسوي له استدعاء لامه. انا لله وانا راجعون من هالاولاد، تعب. اليوم استاذ عبد الرسول يقول واجهته مشكلة مع احد الطلاب، وش السالفة استاذ؟ هذا ولد من الاولاد الله يحفظه اسمه مصطفى، هذا من خيرة الطلاب عندنا. مرة واحدة ما شفنا الا انتكست حالته، صار ما يكتب الواجبات وصار ما يحل. ما تعال حلي هاي الواجب، الاستاذ يضربني ويهزئني ويسحق علي في الصف عشان قدام كل الطلبة، ويقول ان انتي السبب ان انتي ما تراجعين وياي ولا تقعدين تحلين وياي الواجبات. وابوي كله مشغول كل ما يصارخ علي. ما اريد اصرخ بكل صوت بكل صوتي، وصوتي اليوم انا اليوم ماما ورد ابكي. ارد ابكي بكي النسوان عياني، مو عيب المجتمع على امه يما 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 يا يما يا حبيبي يا يما. انا وحني يما يا يما، انطوى ظهري لجل فقدي.